گوش بچه مرا برید. این غوښتنه د 500 روپۍ ډالر رو کړی چې 500 روپۍ ډالر راولېږه. پول ما نتانستیم براش بزنیم چون پول نداشتیم. گوش بچه مرا برید. تاریخ چند بود؟ 1405 یکی بر 13 بود روز جمعه. $5000 تا پیشین روز برای ما نزنید. او آدم پیش از اینکه سر مرز برسد اما تهران گم شده از پیش ما. د کابل د امنیه قومندانۍ د 11مې امنیتي حوزې ځواکونو د انساني قاچاقبرو هغه بار نیولی چې یو ځان یې د قاچاقي لارو له لارې ترکیې ته له لیږدولو هوډ درلود. د معلومات له مخې یاد ځوان د لارې په جریان کې په ایران کې تښتول شوی او اختطاف کوونکی له کورنۍ څخه د پیسو غوښتنه کوله. د دغه ځوان پلار وایي قاچاقبرو ترې په بېلابېلو پلمو پیسې غوښتې او د پیښې کیسه داسې بیانوي. با تاریخ 25/12/1404 پسر ما به اسم سلیمان که توسط عزیزالله که قبلا برای ما معرفی شده بود که پسر ما در بدل $1700 امریکایی به وان ترکیه انتقال میده. پسر ما همراه قاچاقبر طرف کردش که در ایران بود کانتکت شد، با ما کنفرانس کرد تلفنم. ما خودم در ایران بودم. برای ما گفت که اینمی بچه تا تسلیم از این آدم بکن، میبرش در وان ترکیه، بعد از اون پول مرا بپرداز. وقتی که بچه ما تسلیم از یا کردم، بچه مرا بردن. یک شب یک روز تلفنش گل بود. بعد از اون که برای زنگ زدم، امی طرف عزیزالله که در ایران بود به اسم حاجی محمد، کردای ایران است، او آدم تلفن ما را جواب داد، گفت که پسر تو در داخل خوابگاه خواب است، تازه رسیده، گوشیشان خاموش است. وقتی که ما براش گفتم که بچه ما اینجا کتی ما کار میکرد، جنسای مردم مانده، تو گوشی رو براش بده که ما پرسان کنم که این جنسای مردم کجا مانده. این برای ما گفت که یک قضیه کار شده، موتروان یا را در دست دزدا داده. با بچه تو 3 نفر مسافر دگام در موتر بود که قاچاقبر از اونمو 3 نفر مسافر از این دزدا قصددار است. ما قاچاقبر را پیدا کردیم، پول قاچاقبر را وقتی که بتیم این مسافرها اعلام میشه. ما از ایران چون وضعیت جنگی بود کارت تلفن پیدا نمیشد و بسیار مشکلات کارت پیدا کردم. بر عزیزالله زنگ زدم. عزیزالله را گفتم که این آدم میگه که این بچه این رقم از موضوع چی رقم است؟ عزیزالله گفت که من نه از کسی قصددار هستم و نه طرف ما از کس قصددار است. پول از وارا میتن، انشالله بچه ها یک روز 2 روز اعلام میشه. 7 روز از این قضیه گذشت. روز هفتم وقتی که ما چون پدر هستم دل ما درد کرد با اون طرف ایرانی ازی ما جر بحثم شد. برای ما گفت که ما بچه تو را گروگان گرفتیم، دستت خلاص هر کاری میکنی. ما دوباره بر عزیزالله زنگ زدم، براش گفتم که عزیزالله این نفر تو برای من میگه ما بچه تا گروگان گرفتیم، تو دستت خلاص هر کاری میکنی. عزیزالله برای من گفت بچه تو را کسی گروگان گرفته نمیتونه و بعد کردم ما دانش پارا میکنم، اینجا پیش ما تضمین داره، ما بیادر هر رقم شو بچه تو را خلاص میکنم. بعد از اینکه 9 روز تیر شد، قاچاقبر طرف کرد ازی برای ما زنگ زد که من میرم به طرف ترکیه، دیگه برای ما زنگ نزن، گوشی ما خاموش میشه، از طریق واتساپ ما تماس بگیر. در ایران اینترنت مکمل کار نمیکنه، من نمیتونستم از طریق واتساپ برای به تماس شوم. دیگه چارج تلفنم کردیت تلفن پیدا نمیتونستم که افغانستان زنگ بزنم. دیگه مجبور به شدم که حرکت کردم از ایران آمدم در افغانستان. گزارش به مجاهدین حوزه اول امنیتی در جریان ماندم. از حوزه اول رفتم به حوزه 2 در جریان ماندم. د سلیمان پلار زیاتوي چې د مهال اختطاف کوونکو په ایران کې د زوی غوښ پرې کړی او د لا زیاتو پیسو غوښتنه کوي. وقتی که دیدم پولم نداشتم، این دزدا از بچه ما در دست دزدا بود. دزدا $5000 میخواستن که اگر در بدل $5000 تا پیشین روز برای ما نزنی بچه تا گوش میبریم. پول ما نتانستیم براش بزنیم چون پول نداشتیم. گوش بچه مرا برید. ما بر عزیزالله زنگ زدیم، پیام ماندیم که گوش از بچه را برید. میگه که اگر پیسه را $2000 اول، $2000 بعد از ظهر اگر نزنی گوش دیگه شام میبریم. عزیزالله با ما گفت که تو به هیچ کسی پیسه نزنی، دیگه
این بچه را اعلام میکنه. وقتی که عزیزالله را ما گفتیم که $2,500 ما از خود جور کردیم، یک چیز دیگه پیسه تو پرتو که میره برش بتیم که این بچه را نکشه. عزیزالله گفت درست است، ما نفر روان میکنم پیسه را برش بده، ما پیسه را جمع میکنم. نفر خدا وقتی که روان کرد، نفرش به نام جمع‌الدین شریکش وقتی که در فروشگاه آمد توسط مجاهدین به عصر وقت گرفتار شد، چون که محل سکونت عزیزالله نام در خیرخانه بود، در ساحه حوزه 11 بود. موضوع را ما آمدیم دوباره در حوزه 11 وارد شدیم. حوزه 11 به عصر وقت اقدام کرده، عزیزالله نام هم از ساحه سرک میدان دستگیر کردن و فعلا در حوزه است. هغه قاچاقبر چې سلیمان د قاچاقي لارو له لارې ترکیې ته لیږه د امنیتي ځواکونو له لوري نیول شوی دی. نوموړی اعتراف کوي چې تر دې مهاله ګڼ شمېر کسان په همدې لارو ترکیې ته لیږلي او له هر کس څخه یې $4,000 امریکایي ډالر اخیستي دي. در چوک در مارکت کار لیر و تومن هم میکنم و یگان دستفروشی واسکت هم میفروشم. مدت 5-6 ماه میشه که از این تعداد فامیل مثلا بیادر و بچه کاکا و امینا قدر نفر ارتباط گرفتیم، ترکیه روان کردیم و رسیدن هم. خب امروز از این صرافی که امروز ما به نام شاه رسول است، یک روز یک جای بودیم، برش گفتم کدام نفر مطمئنی داری برای ما معرفی بکن را. برای ما به خاطر از این معرفی بکن که از این حالتایی که کسی درگیر دزد یا راگیر نره. برای ما گفت که ما این نفر میشناسم، اینی شمارش است، ما اند رفیق ما از هزار نوع لحاظ ما هستم. و بالاخره پیش از یک نفر ما باید دادم و آدم پیش از که سر مرز برسه در تهران گم شده از پیش ما. ایره ما میگفتم این طرف خودم میگفت که ایجاست اوجاست اوجاست که پلیس گفتیم شکایت کردیم میکردیم. بعد از این تلفنش به اون فامیلش پیام کرده بود که بر ما $10,000 بزنه. فشار چیزی نداده بودن تا وقت. ما $10,000 دادم چون به اساس تضمین ما کار ضمانت داده بودیم دیگه. بر از این $10,000 دادم. 3-4-5 روز دیگه تیر شد و 3,000 دیگه بده و 3,000 آماده نبود و بالاخره دیروز وادار به این شدیم که $4,000 بر از این روان بکنیم. پیش از اینکه ما روزه بگیره $1,000 ما روان کرده بودم، $910 که گوشش اوگار کردن و فشار دادن و به این لحاظ. خب تا فل حال ما $5,900 روان کردیم و بچه کام رها نیست و کارم که ما کرده بودیم به اساس ضمانت از این آدم کردیم. ابرا بچه فعلا دیروز اوگارش کردن، پول هم روان کردیم. پیش از پول روان کردن اوگارش کرده بودن گوش قچاقا اوگار. پیش از یوم ما 4 الی 5-6 نفر روان کردیم که اعضای فامیل خودم بودیم. یام از وقت قوما وطندارم است، اخوازاده شرکت داره در شارنه و همون برای ما معرفی کرد. یام بیگانه نیست، از قوم خودم است و همین تا مشکل پیش شده به اساس ضمانت کار کرده بودیم که پول هم ما زدیم به اساس همی بوده که ما ضمانت داده بودیم به یادم. نفرها تفاوت میکنه، بعضی رو بین گمرک میرفته به اسناد جور میشده $4,000، بعضی هم $3,500. در هر فی نفر برای ما $150 مفاد داشت. بنده دیروز تاریخ چند بود؟ 1405 یکی بر 13 بود، روز جمعه در حوالی شار حمید مارکت آمده بودم با پشت پیسه. قرار بود $2,500. فامیلی از بچه عزیزالله زنگ زد، فامیلی بچه هم به ما زنگ زد که برادر برو پیسه را بگی، پول بیار انتقال بده برای دزدا. و طرف فامیل بچه را له دې قاچاقبر سره یو صراف هم نیول شوی چې د پیسو د لیږد رالېږد ترڅنګ به یې قاچاقبرو ته کسان هم معرفي کول څو د قاچاقي لارې ترکیې ته واستوي. سال 2017 من خودم همراه فامیلایم واسه طفلم ترکیه رفتم. یک کسی به نام فرزادنامو برای ما معرفی کرد دیگه. بعد از آن ما همراه از رفیق شدیم دیگه. سال 2020 ما صرافی باز کردیم دیگه. ما که تومن که ضرورت میشد برای ما و تومن میزد، باز از ما لیر میگرفت، با حسابشون لیر جمع میکردم. باز عزیزالله اینه که از ما یک روز درخواست شماره کرد، گفت که یگان کسی رو برای ما شمارش بده که
یگان دوستا و رفیقاست میتونم ببرن. شماره زیر برش دادیم دیگه، خودشان صحبت کردن، خودشان روان کردن. د کابل ښار د 11مې حوزې مسؤلین وایي دغه بانډ یو ځوان د 1200 ډالرو په بدل کې ترکیې ته لیږه، خو نوموړی په ایران کې اختطاف شو او له کورنۍ څخه یې د 15000 ډالرو غوښتنه کېده. هغه د اختطافچیانو د هغو یوه ډله الحمدلله د موږ مجاهدینو نیولې ده چې د هغه یو کس زوی په ایران کې و، هغه غوښته چې ترکیه ته یې ولیږي، هغه خبر ورسره کړی و په 1200 روپۍ ډالرو باندې. بیا چې کله هغه زوی هغوی ته سپارلی و په لاره کې، نو بیا پس له له دوی نه غوښتنه د 500 روپۍ ډالرو کړې چې 500 روپۍ ډالر راولېږه، خو هغو دا پیسې نسو کولی ورته برابرې کړې وې، خو کره کوشش یې کوه، خو دوی نه یې 100 روپۍ اخیستې، دا 1200 روپۍ ډالر یې له دوی نه اخیستې ول، خو په دې په مقابل کې چې دوی پیسې برابر کړې نه وي ورته نسو کولی، بیا یې د هغه هلته په ایران کې د دې هلک غوږ یې ترې نه پرې کړی، بیا هغه یې ورته رالیږلی ده. په دغه قضه کې چې کوم کسان تورن او دوی سره لاس لري او دوی سره همکاره دي دلته چې دي، هغه کسان الحمدلله ټول ونیول سول. په هغه کې کوم صراف هم ده او دغه نور کوم رابطیان دي ورسره، او دغه کس چې چا ورسره مخ کړی و خلکو سره، هغه کسان هم نیول سوي دي، او انشاءالله دا اطمینان هم راکول سوی ده چې هغه زوی به هم انشاءالله ډېر زر ورته ایله کړي. د یادې حوزې مسؤلین له کابل ښاریانو څخه غواړي چې پر قاچاقبرو باور ونه کړي او د خپلې کورنۍ غړي د قاچاقي لارو له لارې نورو هېوادونو ته ونه خېږي.